الله جي نالي تي ڪجهه پئسا ڏيو يا ڪجهه کائڻ پيئڻ لاء وٺي ڏيو، رات کان وٺي ڪجهه ڪونهي کاڌو، بک لڳل آ ڏاڍي. اڙي هيڏي نڀاڳا، هيڏو سارو هٽو ڪٽو ٿي ڪري پيندو ٿو اٿي، مان رمضان شريف جي مهيني ۾ روزا به نٿو رکين، هل هتان هلن پادر، هل. ڀڳو وري الائي ڪيڏانهن ويو. اڙي هي ٿو اچي، اچي ويو، اچي ويو. ڪاڏي موڳا نڀاڳا، اڙي خبر آهي توکي هلڻو آهي اسان کي دعوت تي. هائو صاحب، ڪلهوڪيون مان تيارين ۾ لڳو پيو هوم، ڪپڙا به استري ڪونه ٿيل آهن، ان جي ڪري دير ٿي وئي. صاحب اهو ڪير هو؟ فقير هيو، رمضان شريف جي مهيني ۾ ته وتا پنندين، روزا به نٿا رکين. ها اهو فقير ڇا سٽيون ويندو آ. هل ڙي موڳا هلون دعوت تي دير ٿي ٿي وڃي. صاحب توهان هلو مان پنڌ اچان ٿو پويان. هي پويان ڇا ٿي؟ صاحب ڪجهه ناهي توهان کي وهم آ. هي ڏسو توهان کي وهم آ توهان هلڻ جي ڪيو مون کي چڪر ايندا آهن موٽر سائيڪل تي مان پنڌ اچان ٿو. هل ڙي نڀاڳا جلدي پهچ ٽائيم سان. ها سائين ها. نه ڪجان. ها ها مان پڄي ويندم پڄي ويندم توهان هلڻ جي ڪيو. فقير ڇا لکي ويو آ مال جنگل ۾ آهي فقير بڻجي پهچي وڃو. مال جنگل ۾ آ، هاڻي مان اهو جنگل ڪٿي ڳولان؟ منهنجو ڪم ته پورو ٿي ويو. جنگل ۾ مان مال ڪٿي ڳولان؟ ڪٿي اهو مال اهو فقير نه ڦٻائي وڃي. ڪوئي ٽل ڪر موڳا، شيطاني کوپڙي گهماء. اڄ شيطاني کوپڙي به ڪم نٿي ڪري. ها هي ڇا لکيل آ؟ 19، 20، 92، 26. لوڪيشن جو ڪوڊ آ. هاڻي ئي لوڪيشن هڻان ٿو ۽ اهو مال وڃي ڳولان ٿو. اڙي. لوڪيشن ڪهڙي طرف ٻڌائي ٿي؟ سمجهه نه ٿي اچي. ها ملي وئي ملي وئي. لوڪيشن هن طرف ٻڌائي ٿي. پڄ موڳا پڄ. لوڪيشن ته اها ٻڌائي ٿس. وڻ به آهي. هو نئين وڻ ان وڻ ۾ ڏسان. ها ڪوڏر به اتي پئي آ. لڳي ٿو ته سڄو مال اتي رک. وارو ڪر موڳا وارو ڪر. هاڻي توکي پاڻي پيايون ٿا. پاڻي پيائجانء. مال ان جاء تي ته ناهي. موڳا هن جاء تي ڏس. ها ڀائو پاڻي پيان ٿو. ماڻهو سريلو لڳين ٿو. واهه جي تون پاڻي کڻي آيو آن مانجو گلو ئي خشڪ ٿي ويو آ. مان محنتي ماڻهو آن. ها پيائي پاڻي انهي کي. وارو ڪر هاڻي ان کي. جيبان خالي ڪري. او ٽچ موبائل پئسا. ڀڄڻ واري ڪر ڪوئي ڏسي نه وٺي. موڳا اهو ڇا ٿي ويو؟ او ٻوڙي هي ڪوڏر مان خزانو ڳولان پيو، خزانو ڪيڏانهن هليو ويو؟ اڙي هي پرچو ته مان هوڏي هڻي آيو هوم. لڳي ٿو ته اهو فقير جا ڪم آهن سڄا. ڇا ڪري اهو فقير؟ مون کي پاڻي پيائي ويو، جيب منهنجي سڄي خالي ڪري ويو، پئسا ئي ويا منهنجا، موبائل ئي وئي ٽچ موبائل. ابو ڙي مان ته لٽجي ويس، برباد ٿي ويس، مان ته پنڻ جهڙو رهجي ويس. ڪوئي روپيو ڏيوي، هي ٻه رپيا ڏيوي، هو الله جي نالي تي ڏيو، موڳي جي مار، خبر نه اچي. 哎呦我的妈！